ادغ رمضان مبارك تعظيم الله رب العزت في قران شيخ بدل انداز سرا فرمي شهر رمضان الذي انزل فيه القران اے مسلمون رمضان میاس تو شتر معلومه دو کیما میاس تو آغا الذي انزل فيه القران بدغ میاس تو شو القران انزل سوا دا گویا کہ دے رمضان تعظیم وجہ پا قرآن شا اللہ دا فرمائی چھے قرآن نزول دا ایت منی رسول پاک صلی اللہ علیہ وسلم میں پر عیش بندے سویرو قرآن لب نازلی دا فرمائی چھے دا عیش بندے قرآن بوجھ بردشکوائی نشو قرآن میں نازل دو نازل دو کہ رمضان صلی اللہ علیہ وسلم پر عیش بندے سویر ہو عیش وے دوارے سلیل سرف شے ویلے دلے دے حد پیرے سی دے وحی دے بوجھ دے وجنہ بے دے عیش ناس مزک سر ہو لگے دو دلے قرآن وحی بوجھتا امی عائشہ رضی اللہ عنہ فرمائی رسول پاک صلی اللہ علیہ وسلم سر مبارک وے موپ غیش شے پرتو وحی وے نازل اسلا دس میں محسوس ہو لکا چا اے موپ رونا بندے غرق شر دو دے میں بوجو دے وحی ایت منی دا قرآن عظیم نعمت اللہ مشتستر رکھا دا دے قرآن درئی حقوق تی دے قرآن درئی حقوق تی یو خود قرآن تلاوت کول دا پل مشاہ کتا تلاوت عبادت تا تلاوت دے قرآن حق تا او دا طول کول دے قرآن حق تا چی قرآن میں تلاوت ہر مسلمون کبھی کم از کم غیر حافظ ایواسی پرو او حافظ قرآن پورے سے درئی سے پل قرآن تلاوت کول دوام حق دے قرآن قرآن پا معنی بندے سوچ و بیچار کول افلا یتدبرون القرآن دا مسلمان بندے اوشل سو چی دی قرآن بندے سوچ بیچار رکوی اللہ سول کوی سول پشتنا کئی چی نادا در بندے اوشل چی تو سے قرآن پا معنی بندے سوچ نکئی یہ افلا یتدبرون القرآن ام علا قلوب اکفالوها یہ دی پہ زڑے بندے تلے لگے دلی دی ویلے پہ قرآن بندے سوچ نکوی دوام حق دے قرآن چی کیم دا آدے قرآن پہ معنی بندے سوچ بیچار کولی دریام حق عزت منے قرآن بندے عمل کولی قرآن یو آیت رندی اول اللہ لعنت اللہ علی الكاذبین خبردار بور بیئے در ویغزین یہ بندے اللہ لعنت تا اس در ویغ حروم دی در ویغ نظر بچ کول دا قرآن بندے عمل کول سود نظر بچ کول دا قرآن بندے عمل کول دی رشوت نظر بچ کول دا قرآن بندے عمل کول دی نوگی ست منے درام حق دے قرآن شریف تشہیدہ اور قرآن مندے عمل کول یہ حدیث تا بیان کروں پیغمبر علیہ السلام اشتاد مردتا ان القرآن سیرجع من حیث جا ولہو دبی کدبی النحل حول العرش قرآن میں اغزی تا وہ پاس لوٹ سی جی کم زینا رغلا دا یعنی اللہ عرش تا وہ پاس لوٹ سی و اللہ عرص تا چکلہ دنیا نے واپس لوشی نو عرص بندی میں گول چکر لگوی و دنوی دی مچی و گندی آواز بیوزی و لہو دبی کدبی نحل حول العرص اللہ باوجود دی علم پشتنو نکری یا قرآن ماذا بک اے قرآن صدر بندوشل نو
قرآن میں اللہ تا شکایت کری یا رب اتلا ولم اعمل بی اے اللہ پا دنیا سے پا مزک مندے مو تلوت ہو کے جی ہو مو بندے عمل نکی جی حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد و مرتا تلک اوانی رفع القرآن دا آغاز مناوے بھی چھے پا دغیز مونے شے بے پا دغ وقت بندے بے امزک نہ بے اللہ وہ پس عرش تا قرآن چک کو المری وی خالی کاغذ پوتے شی حافظون سینے وی خالی پوتے شی بچے قرآن بند عمل ختم شی ایت منی نن دا قرآن یتیم پوتے شو دا سیکی سینے سر لگائی نا تاجر دی تجارت نا وبوسی حاکم دی حکومت نا قرآن وبوسلا دا دکندور دے دکون نا قرآن و بسلہ دا وڑی کی نر شزے ہر تبکیول نعوذ باللہ نن قرآن پریشہ دا اللہ کو قرآن سے فرمائی وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن محجورا رسول یہی چھے اللہ اے رب اے مقوم قرآن پریش دو ان دا قرآن دا مسلمان ذلیل شو ولی دا چھے مسلمان اخفل قرآن پریش دا نن مسلمان دیکھے ولی خوری چھے مسلمان اخفل قرآن پریش دا اللہ میں دا قسمی اے دنیو ٹولے مسائل حل پا قرآن شاہ اللہ مشتر اکڑا دا پیغمبر السلام یہ حدیث دا مبارک تا علیکم بشفائین اے مسلمانے اے شفاد واشئینا لازمون شیئے شرب العسل و تلاوت القرآن گوبین استعمال او قرآن تلاوت دا شفاد ہو قرآن تلاوت شفاد ہو ہر بیماری شفا قرآن تلاوت تا بلی ویسے پیغمبر علیہ السلام ارشاد فرمی من لم یشف بالقرآن فلا شفاء لہو چھے چاہتا پا قرآن مندے شفاء ملاو نشوا اللہ دا ایک تا شفاء ویرنکو چاہتا پا قرآن مندے شفاء ملاو نشلا اللہ دا ایک تا شفاء ویرنکو ایتمنی نن مجا ظاہر ندے ما متاثر ای چھے مج باطن ویر کرادا کتوستا زر خلق اسنو سوستا توستا ادے جی مشروم نباد وی دا وڑی کی بچیون خلقے جماعت مخیطا انہی بول پغیش سے المنزقوین کی ویرکلل چفکائی بے ورکو دا غصبا کنا پیخ چفکی بندے واللہ شفا ورکو میجا پلرینی کنا مفتی سب دیئے بابا جیہ دا غصبا میجا اسپتال جمع سے میج نکو عبدالغفور صاحب معانا عبدالغفور مرہوم بابا جی میں عبدالصبور صاحب مرہوم ہوں نومیلہ بابا جی انہی کو خلق ویچی بیمورون بیمور جوڑ دا سو تکول پریچ سپین پریچ بندے وے آیتین او تولی کل سور فاتحہ آیت شفا آوے چل پیغے بندے وے اللہ شفا بے رکڑا نزکہ حضور پاک صلی اللہ علیہ وسلم اشارت دا من لم یشف بالقرآن فلا شفا علہو چھو چاہتا پا قرآن بندے شفا ملاو نشلا اللہ دا ایک تا چیرے شفا ویرنکو بیا بدعائی کریے دو پیغمبر علیہ السلام نجد منی رمضان مبارک میاشتو اوہشتم شپا دو سول قومتو ستا ہے مسلمونے چھو قرآن اخبر سینیس رہو لگئیے اللہ میں دا قسم بھی عزت پا قرآن شدہ سکون پا قرآن شدہ اطمینان پا قرآن شدہ دنیا آخرت کامیابی پا قرآن شدو اللہ میں دا قسم بھی کدغن علوہ بلچ رہے چا کامیابی غرصلہ کامیابی و مندانوں کو عزت و مندنوں کو سکون و مندنوں کو نو دا دی قرآن میاشتو اللہ رب عزت ادغی میاش سے تعظیم وجہ چکی مشالیو دو خبار وستا رمضان کی میں میاشتو خبار وستا چکی میں میاشتو
الذي انزل فيه القران بدغي مياشت شي قران اندر الشهداء نداو استمس پادل جت منے یتینا او کی جے انشاءاللہ ایسا پرے میں قران خلاف زندین تیر کرا دا نند میشتے بعد انشاءاللہ قران خلاف زندین تیر نکو قسم انشاءاللہ چاچا نی اتا انشاءاللہ قران مند عمل کر انشاءاللہ کنا پخپل کیر سے قران نو والی انشاءاللہ کنا کاروبار سے قران نو والی پملک سے قران نو والی انشاءاللہ پہاڑے طبقے سے انشاءاللہ قران نو والی اللہ دا میشتے تا قران زندین نصیب کو مکتب اللہ اسے فرمائی چھے تبلیغ یو محنت تا تو سے بینی ہے چھے ہر کیر تم بیٹا کیجی چھے کلا پنزم ریشی کا تو سو گو رہی ہے کہ نا چھے پا سفر سیے نو ٹیلی ٹیلی زی پا زی خال کی لوڑ بھی یاد ریم بھی خال کی لوڑ بھی یو دکون تا کیر تا یو ماحول جوڑ بھی نو مفتی سے فرمائی چھے میش پدک جماعت سے دے گشت لش کی کمزیری دو نیت من نیتین او کی چخپل دغ جمار سے انشاءاللہ گاش شروع کی خوشم انشاءاللہ دغ مالے